صدر عارف علوي اڳوڻي وزيراعظم عمران خان جو غير ملڪي سازش جي حوالي سان خط موجوده وزيراعظم ۽ چيف جسٽس کي اماڻيندي جاچ لاء بااختيار عدالتي ڪميشن قائم ڪرڻ جي سفارش ڪئي آهي. صدر عارف علوي جو چوڻ آهي ته حڪومت ۾ تبديلي جي سازش جي مڪمل جاچ جي ضرورت آهي. پاڪستاني عوام کي وضاحت ڏيڻ ۽ معاملي کي منطقي انجام تائين پهچائڻ لاء حالتن تي ٻڌل شاهديون رڪارڊ تي آڻڻ جي ضرورت آهي. صدر عارف علوي چيو آهي ته آمريڪا ۾ پاڪستان جي اڳوڻي سفير طرفان موڪليل خط جي ڪاپي پڙهي آهي، خط ۾ ڊونلڊ سان گڏ پاڪستاني سفارتخاني ۾ ٿيل ملاقات جي باضابطا سمري موجود هئي ۽ مسٽر لو جا بيان به شامل هئا، خط ۾ خاص طور وزيراعظم خلاف عدم اعتماد جي تحريڪ جو ذڪر ٿيل آهي. صدر عارف علوي جو چوڻ هو ته خط ۾ عدم اعتماد تحريڪ جي ڪاميابي جي صورت ۾ معافي ۽ ناڪامي جي صورت ۾ سنگين نتيجا ڀوڳڻ جو ذڪر آهي. ڊاڪٽر عارف علوي چيو ته قومي سلامتي ڪميٽي جي ٻن اجلاسن ۾ به اها ڳالهه تسليم ڪئي وئي ته خط پاڪستان جي اندروني معاملن ۾ مداخلت آهي، ڌمڪين وارو خط وزيراعظم شهباز شريف ۽ چيف جسٽس ڏانهن اماڻي رهيو آهيان، چيف جسٽس معاملي جي جاچ ۽ ٻڌڻي لاء بااختيار عدالتي ڪميشن قائم ڪري.